ассалому алайкум, бародарои азизи гиромӣ, ҳамватанон, ҳамдиёрон, падару модаро, ёру дӯсто. бародаро, ҳарчанд ма аз суханои шумо бисёр хуш мешавам вақте ки мешунавам суҳбатотона, дилои гармтона, ки масалан умеду орзу ҳавастона ва ба мутобиқи ҳар чизеам боша, маълум аст ки мардуми халқи Тоҷикистон мехоҳад ки مثلا بزرگترین از این غم‌هایی که در بالای سر آمدگی از جدا شود. امروز صحبت ما البته در مسئله صحبت کسانی است که ما حتما باید امروز در این مسئله یک قصه خدمت در مسئله صحبت خدمت کنم. این کی هستند اینا مادرای ما و شما هستند، اینا زنهای ما و شما هستند، دخترای ما و شما هستند، مادرکلانای ما و شما هستند. چرا که در اینقدر صحبت ما در مسئله این مادرایی که ما را زایدگی هستند و چیزی که در ما مثلا خدمت میکنن و چیزی که ما و شما آرزو و هوس میکنیم مردها همش همین زنها هستند که در زندگیمون، در خوشبختیمون، در خنده و خرسندیمون دائما خنده و خرسندی اینا را بینیم. کدام مرد نمیخواهد که زنش یا که مادرش یا که خواهرش یا که دخترش یا که مادر کلانش از در بدروه خنده کتی گپی خوب بگو و دعا کنه و سخنای شیرین کنه. هر مردی را میفهمه در وطن خودش شاه باشه، مثلا در خانه خودش عزت و حرمت داشته باشه. نو ما امروز در مسئله مادرها از سبب اون میگم که دردی که مثلا قلبی ما داره که این درد شما بفهمید، زیرا که ما در کودکیم یک مادر کسلی داشتم. هر باره که اینترنت میرفتم میامدم مادری من میامد مرا مثلا به وسوم میشوشت، اوقاتم تیار میکرد، دیگر میکرد، نصیحت میکرد، باز مکتب روان میکرد. امروز افسوس که مادری من سال 96 از دنیا گذشت رفت. نو مادر کلانم گذشت رفت. از طرف پدریمونم نموند نه مادر و نه مادر کلان. نو یک چیز در شیرینی انسان مون بهترینه که چیزی که رحم میخورد ما در همین دنیا، چیزی که غمگین بود برای ما، چیزی که گریه میکرد برای ما سقان به قلبش، این مادر بود. این مادری همون مادری بیمار بود. همه ما و شما مادر داریم و هر یک فرزند شه که مادر بفهمه که در پاش خور زدگی آه میکشه، واه میکشه و گریه میکنه و ناله میکنه. مادرها یک چیزی هستن که دائما کوشش میکنن که فرزندش در همه بلا باشه نگاه دارن که در همون بلا گرفتار نشه فرزندش. مادر عجب دل داره، عجب مهر داره، عجب محبت داره. نگاه کنین که فرزند هر کاری میکنه، هر کاری هم کنه در پیش مادر او فرزنده. یک عجیب گپه که اگر که مثلا فرزند کسل شوه حساب که مادر کسل میشه، به طاقت میشه، لرزش میگیره برای فرزندش. اگر که خدای نخواسته در مسئله مادر بگه کسل کمک وزبینی و تمپراتور کودک بلند شدگی، مادر در همه راه راضی میشه که کودکش نجات بده. نو مابین مادر و پدر زمین تا آسمان فرقیت داره. پدر میتونه که مثلا کودکاشو در میدان پرتاید، پدر میتونه که برای دیگه جا کار کنه. پدر از پدر فرقیت دارن. نو اکثریت مادرها چیزی که خودشون زایدگی هستن فرزند خودش تا نفس آخر برای کودکش مبارزه میبرن. شما اهمیت داده باشین اگر مادری که در ترما فرزندش کشتن، در ترما سود رفت، در سری سود برای کودکش مبارزه بود که چرا فرزندی مرا کشتی، گفته چقدر دشنامش کردن، دیگه بچه‌ش دستش برآوردن. مادر بیرون برآمده از همه زیاد گپ زدن گرفت، رنگی که در جانش یک کار زدگی باشن. مادر بسیار مرتبه کلان داره. ما امروز به خاطر چی بسیار در مسئله مادرها گپ میزنم؟ به خاطر که مادر فرزندش از کودکیش راه نشان میده که اگر که دیدی که مثلا یگان جدا یگان گپای سر تا خم که بگذار اهمیت نتی چی در کاره این کارا فرزندش جنگ میکنه که برای راست باز برای راست خونه بیو. مادر دائما کوشش میکنه که فرزندش در یگان غم گرفتار نشوه. یا خیلی وقت مسئله محبت مادر فرزند بسیار از غم نگاه میداره. بسیار چیزا تربیه و نصیحتش بسیاری مثلا کودکا را
фарзандора масалан роҳ нишон медиҳад. барое ки дар ин дунё зистан бояд як мартабаи як гузашти зиндагии инсон бояд боша ки як касе панди насиҳат кунад ва бисёри аксарияти модарҳои мо доимо фарзандша насиҳат мекунад, панд мекунад, гап мезанад. ва нигоҳ кунем ки занҳои мо ки мебиям то вақте ки фарзанддор нестанд як доираи муҳаббате, вақте ки фарзанддор мешаванд умуман чеҳраи муҳаббаташ дига мешавад дар марди худаш, дар шавҳари худаш. чӣ сабаб? ҳамаш доираи меҳра, доираи муҳаббате. кӯшиш мекунад ки фарзандаш дар як роҳ биёяд ки пага дар масъалаи ҳам ҷомеа хизмат кунад, ҳам ҳамон модар фахр кунад. но як гап дар мобайн мегзара вақте ки бисёри модарҳо фарзандошона мегӯянд ки ту куш нашав, дар ёдтон бошад дар 2012 сол вақте ки ман баромад мекардум барое ки дига фарзандои тоҷик кушта нашава, дига зиндагии тоҷикистон хуб пеш бирава. бисёри модарҳо мегуфтанд ки пеши ино наздик нашавем. фарзандошона ҷанг мекарданд ки як гурӯҳ пайдо шудагиай наздик нашава, бачам ту бояд зинда монӣ. дар муддати 2 сол тахминан ками кам дар тоҷикистон 6-7 ҳазор қатъи одамои худкушӣ қатъи 8 ҳазор одам аз дунё гузаштагӣ ҳастанд ки ино ба марги ҷангӣ не, ба марги дақадира задану масалан худкушӣ кардану ва дигар ғайра ва ай дасти националистову худкушӣ зиёду нобуд карданашон зиёд шид. ино дар муддати 2 сол аз дри замин бардошта намешава. шумо ҳисоб кунед ки ҳамун 8 ҳазор одаме ки мурдагӣ ҳастанд, ҳамунро модарошона бипурс ки шумо масалан хостем ки аз як ҷо натиҷа битиҳен, наҷот битиҳен фарзанди худтона, не ки билохир марг омад гирифт бурду, шумо чӣ фикр мекунед? мега ҳар коре ки хост кори худо мегав, чишмош пури об гирья мекунад. сабабиш чи аст? сабаби ин маъне дорад ки ман ирӯз аз модарҳо хоҳиш дорам ки шумо ирӯз кӯшиш накунед ки фарзандтона аз роҳи зиндагии беҳбудии хубуш ки масалан як роҳи наҷот барои фарзанди шумо аст, шумо сари раи фарзандтона гиред. зеро ки модар шумо пага худтон мебинед ки фарзандтон ранги рӯи зард қатъи пештон дардтон медрояд, ё ки худое нахоста пештон товуча медоранд ки фарзандат мурдагӣ аст дар фалон ҷо гуфта. аз ҳама зарур ки шумо ирӯз фикр кунем ки чӣ кор кунем ки фарзандои мо беҳуда дар дигар ҷоҳо намбуранд. чӣ хел кунем ки масалан муҳаббат дар мобайни ҳар қалби ҳар модаре ки дар ди тоҷикистон боша, масалан муҳаббат дар мобайни ҳамаи миллатҳо дар ди тоҷикистон бояд боша, ки мо шумо як ватани пайдо кунем, як ватани дошта бошем ки ғами мо шуморо бихӯрад. ман сар хам мекунам дар пеши модарҳо ба он маънае ки модар агар ки шумо дошта бошед будонед агар ҳамун эмомалиам модар таваллуд кардагиай, ҳамуро модар насиҳат кардагиай. не ки чизе ки эмомалӣ дар феълу хувю хаёсаш гирифт ӯ писанд накард миллионҳо модарҳое ки дар ди тоҷикистон ҳастанд, миллионҳо модарҳоро парво накард. вақте ки сарзамини тоҷикистон савдо кард нагуфт ки модарҳо шумо да иҷозат метиҳед ки ман ҳамин замина савдо кунам ва агар савдо кунам чӣ фоида мебинам, то ҳатто дар пеши ҳамон модарҳо гапам назад. ирӯз ман модарҳоро масалан аз қирди падар баландтар мемонам. ба хотири чӣ? ба хотире ки ҳамои уно ирӯз зинда бошанд ё ки аби тирма набошанд. нест одаме ки ба эмомалӣ ягон меҳнат кардагӣ боша, эмомалӣ молу мулки ӯро гирифтагӣ набоша. фақат ҳамон одамое ки ирӯз дар гири атрофи эмомалӣ ҳастанд, оное ки масалан кор мекунанд, фоида мебиранд, мерасонанд, эмомалӣ таги дасти худшон онҳоро гирифтагиай. а масъалаи худди амнияту КГБ прокуратура минабарон иҷа умуман як шармандагие, як шармандагӣ калонае ки ира ҳеҷ ақли ман намегира. вақте ки шумо медонед ки шумо ягон шанс барои оянда надорем, шумо барои кӣ хизмат кардистем? барои нобуд кардани миллати худтон, давлати худтон. пага худтон шарманда мешавем. чизе ки шумо ирӯз эмомалиро нигоҳ мекунед, пага худтон аз пеши худтон шарм медонед ки мо чӣ кор кардем ки нисби масалан мардуми тоҷик пас аз соли 92 ку бисёр мардуми тоҷик таркат рафт. ин карат коре мекунед ки ҳамаи мардуми тоҷик мебура мерава. дар сарзамини тоҷикистон дигар миллатҳо ҳамун чиноиё мебиёянд дар тоҷикистон чормағза мешкананд. шумо ба зидди онҳо гап зада наметавонед ирӯз пага. бародаро,
но ма будам ки ягон шанс дошта боша Эмомалӣ, ягон чиз ваъда карда боша барои мардуми Тоҷикистон ки ояндаи беҳбудию хонаву дару зиндагишон пайдо мешавад. Ман нашнавидам бародар, ман 10 сол 12 сол даги дар атрофшон қатишон кор кардам, як бор нашнавидам ки Эмомалӣ гуфтагӣ бошад ки инамҷида як гарадод месозем барои военниё ки масалан дар амҷида ино бошанд, ёки барои инженеро, ёки барои мутахассисо, барои касе боша ки масалан ҳукумат месозад хонаву дар барои инора. Нашнавидам. Ман программаи Эмомалиро нашнавидам беғаз аз вае ки Эмомалӣ ба зидди мардуми халқи Тоҷикистон платни дарога кард, самолетҳои худша харид, рогун 200,000 пул шуда кисаш гирифт, ҳамун помира савдо кард, як қисми кисаш пул гирифт, ҳамун наркотики аст чиз хеш таврош мезанад савдо мекунад пушун. Заминои ди Тоҷикистон ки дар тоҷико савдо мекунад, у пул, у хона, у замин бепул тақсим мешавад. 3000, 4000, 5000 доллар аз ҳар як сотиқш меран дар пеши Эмомалӣ марҳамат гуфта метиҳанд. Ман надидестам ки чӣ кардаги Эмомалӣ барои мардум. Хай байрақ, хай ҳамун як ҳайкал, дута здания ба масъалаи дидаруфо, раҳо ҳама ё платниян, ино ҳамашон плаки ҳастанд. ҳамаш плакиянд ки масалан мо шумо раҳои центробежнида бигӯем. А у раҳое ки сохтаган и қарза ки мо шумо бояд қарза бидиҳем. яъне ки худи Эмомалӣ, худи ҳукумати Тоҷикистон дар муддати 23 сари сол ягон кор кардаги нестай. Ягон кор кардаги нестай. ира ма дар шумо зеро ки ма қатишон будум. ма хубтар аз шумо мешносум ин оилара. ма хубтар аз шумо қатии ино шиштагиум. ино беғаз ай дашном, зурӣ, катагӣ, девонагарӣ, худнишонтии мошини бой дар ҳамомо дар ҷое ки зино мекунанд, ҳамин диску, ҳамон перевал охотнику ки ози у перевал охотник раиси раи оҳани Тоҷикистон шудагӣ. шумо нигаҳ кунед, шумо чашмтона букшонед ки чӣ кор кардед ба ватани худтон, чӣ кор кардем дар ватани худтон? ҳеҷ чиз. ҳамара дар мабутӣ пафтем ба сабабе ки модарои шумо фарзандотонро намондем ки гапшона гап зананд. намондем гап задан ба фарзандотон ки биро бачам вақти соатат омад, қати дигар бачаҳо бест, мо ҳам қатитон медоем ки ҳаққи худмонро талаб кунем, охи ватани моай. нахо ки мо ватанмонро тарк кунем, бироем бирем. модар, ирӯз пага маҷбур мешавӣ ки дидесте ки гӯдакҳо дар роҳои бад мера маҷбур мекунанд ки ватанро тарк кунӣ, хоната бифурӯшӣ. қиматие ки дар болои сари ту меобия ва омадан мегирад дар болои сарат, ин ҳамаш касратии касофатии ҳукумати Тоҷикистон аст. нест одаме ки ғами шуморо бихӯра. шумо худтон вақтон ба нобутӣ омадед. дидестем ки аксарияти ҷавонои Тоҷикистон ватанро тарк кардистанд. хай шумо тасаввур кунед 10 сол пас ки мемонад дар Тоҷикистон? беғаз аз ҳамин гирд атрофҳои Эмомалӣ хеш таворош, одамое ки авлодан қати Эмомалӣ хеш таворӣ доранд, боз одамое ки да вазифа омадаганд ки барои Эмомалӣ да мисли шоҳворӣ зурӣ кардистанд, тоҷики хича кишта пафтаистай нобуд кардистай, ин ҳамин гирд атрофш ин ҳамин рақам одамон мемонанд. аксарияти мардум мебурад меравад. ба ман бисёри модарои тоҷик занг мезананд, гап мезананд ки гирья мекунанд ки мо қариб 5 сол дар Россияем. умедмон ай Тоҷикистон кандем, халос шидем, диломон хунук шид. дигар боварӣ надоштем ки миллати тоҷик ягон вақт сари ҳақ мебирад, гапи хича гап мезанад. но вақте ки мо шуморо шунавидем, мо яхе вақтҳо шаво гирья мекунем. мегӯем ки не бидай дар мобайни мардуми тоҷик одамои банангу баномус. ва ин рӯз ин одамои банангу баномус ҳазорҳо ҳазорҳо ҳастанд. ба хотире ки гапи мо дурӯғ нест. нест дар инҷа макра, нест дар инҷа гапе ки мо дар шумо гаперо бигӯем ки шумо надонем. шумо медонем ин гапҳоро. ва аз гапҳои мо Эмомалӣ ҳам ки метарса ба хотири гапи мо ҳаққай. ягон гапи мо дар Эмомалӣ дар ягон ҷо баромад накард, нагуфт. ягон саволашо ҷавоб надод. зеро ки сараш хамай. Эмомалӣ модаро писанд накард мо шуморо. писанд накард қасаме ки ба шир хӯрдагӣ дод. пеши рӯша модар нагирифт вақте ки замини Тоҷикистонро савдо кард. даги дар атрофи шайтону шайтонбачаҳо ба мисли вазири хориҷӣ ки дар мобайн даромад Ҳамрохон Зарифӣ макр ҳила кард барои даромади худаш. ӯ Ҳамрохон Зарифиро таҳти рӯша бинен ранги рӯбаҳай шайтони золим амое ки макр ҳила мекуна ки биёен амира бифурӯшем. гуфта ҳаққи хича мегира. ира ма дар шумо ба мисли як одам мегӯм ки тиҷорат аз куҷо пайдо мешавад, аз куҷо ино хона удар ба Америка мехаранд, аз куҷо ино пул пайдо мекунанд. барое ки дар мобайни ҳар як гуфтушунид дар мобайни давлатҳо и вазирои хориҷӣ чӣ дар мобайни я имзо мекунанд. ӯ аз тарафи амнияти ҳамун давлати Чин одам медояд ки амира гап зан Эмомалиро, амира бифурӯша,
حقی تو موندگی اونم چای پلیت هسته. ایرا ما و شما خوب میدونیم. حتی که مردم تاجیک روز زمینش تسلیم کرد، یا شکستی کلان ما و شما دعوا میکنیم. این روز از مسئله سمرقند و بخارا وقتی که وطنی خمانا سودا کردیم، سمرقند و بخارا کوسو او کار گذاشت رفت، حاضی بودگی زمین مانا سودا کردیم. به ناموسی به درجه بلند خسته که آدمون میشرمن گپ زدن. ای مادرو، شما مثلا فرزندا را کلام میکنین، شما کودکا را غیور میکنین، نوترس میکنین و شما فرزندای خودتون میترسونین. هر کاری که میکنین، هر چیزی که شما با مطابق شیر دادگین، همون است که فرزند طرف مادرش نگاه میکنه. اگر که شما یک کم بگوین که ای فرزندم وقت ساعت رسید من تولد کردم همین سرزمین تاجیکستان ده، تو باید وطن تا حمایت کنی. بخیر میان تا بند تو مرده که در دنیا هیچ گپی نداره. بییم اگر که وقت ساعت رسید بییم هم در عمر رسید میکشن. تا وقت ساعت هر کسی که رسید در هر جا ماشین میزنش، مثلا یک استوان در قطع سرس میکنه، اینش بلند میشه، مرده رفت. هیچ کس سری مرگ به وقت ساعتش گرفته نمیتونه. مگر شما اگر که روحی خدا نشان تین چی طوری که پیغمبر خدا محمد رسول اکرم صلی الله علیه و سلم گفت. یکی از آنها سوال داد که همین مردم ما میرن جنگ میکنن، میرن حرکت میکنن در راه خدا، همونو جهاد میکنن یا که حرکت میکنن، ما هم که در همین دری خانه زنان کودکاشو نگاه میکنیم، کودکاشو رو کلام میکنیم، جهاد شوهرای ما هم جهاد ما هست یا که نیست؟ پیغمبر خدا محمد رسول اکرم صلی الله علیه و سلم خنده میکنه و میگه که آره البته بینین که بچی نمود ای زنی ما مثلا با شجاعت با ما گپ زدسته که ما اینقدر عذاب میکشیم، کودکا را نگاه میکنیم، اینقدر دعا میکنیم، ما هم جهاد کردیم. البته پیغمبر خدا محمد رسول اکرم صلی الله علیه و سلم میگه جهاد شما همون است که شما دعات آدم‌ها دعا کنین و از گرد اطراف همین آدم‌ها را، کودکای یتیم و بیچاره و صغیرا را نگاه کنین، در اطرافتون دایره محبتتون را بخشین. برادرو، این روز من مادرها از شما خواهش دارم. البته یک قسم مادرها 50 سالن، یک قسم مادرها مثلا 40 سالن، 30 سالن، یک قسم مادرها مثلا 60 سالن. این خطاگی شما بود که مثلا مادرها در وقتی که شما کلانسال بودین، جوانتر بودین، شما مثلا گفتین که ما همین ایمالی هر کاری میکنه بکنه، همین در تاجیکستان هیچ گپی نباشه هم میشوه. همین بود که ما و شما در نابودی رفتیم. همین بود که ما و شما مرگ زیادتر شد. همین است که این ما طلب کردن نمیتونیم که برای چی فرزندای ما را در روسیه کشتیم. چی گپ گذاشتگیه که ما این روز مثلا ایمالی در میکنن، سمالیتو را میگیرن، محکم میکنن، هزارها آدم‌ها فرزنداشون رو میکنن، صدها آدم‌ها کشته رو میکنن. چی گپ بود دمو باین؟ چی حرف داشت که ایمالی همون دو سمالیتو در وقتش قطید برای دو 3 کیلو کاری حرام همون گیرین برای امون لوکم و بچهش برآوردن؟ چی سبب بود؟ چی لازم بود؟ گپ در این است که اکنون که امام علی مریانیت که یعنی که خریدگی از طرف روسیه است. امام علی یک پرستیتوت که سیاسی است، یک فاحشه که مثلا روسیه در وقتش قبول کرد، شرطش بود که فقط گپ روسیه را گوش کنه. این روز ما می‌دونیم که او گپ روسیه را گوش کرد، مردم تاجیک تایپ کرد، مردم خلق تاجیکستان تایپ کرد. این روز ما و شما در غمیم، در غصه‌ایم، گپ زدن نمیتونیم به خاطر که حق خودمون خاموشیم، گپ زدن. دوستای عزیز، ما در پیش مادرها سرخم میکنم، ما از شما خواهش میکنم که وقتی که هر باره که فرزند تا آوردن در تاجیکستان، ای سمالیت فرو آوردن، مرگش در پیش داخل کردن، گریه کردی فرزند ما بای بچه‌ام گفتی گریه کردی، گپای ما را در یاد بیارین که مرگش ما سعی راهش گرفته نمیتونیم. این کار پروردگار است که خداوند هر کسی را به وقت ساعت مرگ میده. نیکم یوتی شما را، شجاعت شما را که شما برای وطنتون تولد شدین در سرزمینتون، که دیگه مردم ها نبیان که در بالای ما و شما مثلا دیگه مردم ظلم نکنه، زوری نکنه. از این بترسیم، زیرا که کودکای شما، نسل‌های شما میتونن که تاریخ خودشون گم کنن، میتونن که از دین خودشون بیرون برن. چطوری که ما و شما روز دیدیم که صدها هزار زنکا رهگم زدگی هستند. پس بیستیم که ما یاردم کنیم در اونو، بیستیم که ما مردم تاجیک در ننگ و ناموس بیاریم، بیستیم که ما امکانیت بدیم که قطعی شما به حرمت عزت گپ زنن.
که شما ارزو و حواستون بینیم که وطن تاجیکستان ما میتونیم گپ زدن. حکومت برای مردم کار میکنه، نه اینکه مردم رنگ کنیز برای حکومت برای یک اویله کار میکنه. ای مادرو، من شما خواهش دارم چشماتون رو بجکن در بالای جای نماز بپرسین سوال کنین برای خودتون در این دنیا تولد شدین برای چی تولد شدین شما؟ مقصد شما در این دنیا چی بود؟ و شما چیکار کردین که این عمود عذاب در بالای مردم خلق تاجیکستان آمد؟ چی گپ گذشت که شما خاموش کردین فرزندای خودتون؟ این روز غم در بالای سر یک مردم تاجیکستان آمد. همین بود که وقتی که در پیشتون یک مادر فرزندی که گریه میکرد کودکش مرده میاد شما خاموش میسودین، گپ نمیزدین و اتفاق نبودین. ما از شما خواهش دارم که شما با اتفاق شوین. شما مادرای ما هستین، زنهای ما هستین، شما دخترای ما هستین، شما مادر کلانای ما هستین. من سر در پیش شما خم کردم، خواهش کردم آوازتون برورین، گپ زنین، نترسین. زیرا که این وقتی که شما خاموش باشین شما همتون گم میکنین، وطنتون گوریستانتون گم میکنین. در جایی که پدر و مادرای شما گور شدگی هستن، بابی کلانای شما گور شدگی هستن. وقت ساعتش میدونین که همون گوریستانایی که به مثل از مچتی روسا رفتگی هستن، نه که همون گوریستانی روسا در همجا هستن، همین که میشه که ما و شما وطنمون رو ترک میکنیم، در بالای گوریستانای ما مثلا چینایا میبین، دیگه ملت‌ها میبین داخل میشون. ای مادرها، از شما خواهش دارم شما برای این فرزندان تولد نکردین که وطنتون رو ترک کنین برین. شما از وجدانای خودتون پرسین، نخواه که همین عذاب سگی که این روز مردم خلق عذاب میکشه خلق تاجیکستان از سبب وای باشه که ما باید صبر کنیم، خاموش بیستیم. ما از شما دعا طلب کردیم که دعا کنین، فرزنداتون رو دعا کنین، شوهراتون رو گپ زنین که ای مردک راست میگن آخی همه چی از دست رفته است. ما خواهش دارم از شما به خاطر که شما هم تولد شدگی بین در وقتش از مادرای خودتون، هر یک زن تولد شدگی بود از مادر خودش، که بدونین که شما به این دنیا این روز هستین پگه نیستین. نفروشین دولتتون، نگیرین سیره بچه دو فرزندتون، که زیرا که این خودش یک خیانت برای یک مملکت است، برای یک دولت است. بس بدگی سمی شرمندگی در بالای سری مردم خلق تاجیکستان. در مسئله ارگان ها ما همیشه گپ میزنم که برادرها شما هم در این دنیا هیچ ارزو و واسطه نمیتونین رسیده، نه معاش گرفته میتونین، نه زندگی کرده میتونین. با شما رفتاری همون حکومت رنگی سگ وریه. من دیدگیم همون وقتی که شما را فیرات میکنن در مبین گپ میزنن با دشنام و بزوری. ایرا من میدونم که شما امکانیتی از این خوبتر زندگی کرده نمیتونین. وقت ساعت اومد، وقتی که میخیزین بیاین دست به دست شوین، بیاین دستگیری کنین، مردم خلق خود دستگیری کن، زیرا که در جای دیگه کس نامده است. ما باید طلب کنیم زمینای خوبونه که کی گفت، برای چی سودا کردی تو، چرا از ما نپرسیدی، کی حق داد تو را که پی پا کردی یک مردم خلق تاجیکستان. ما از شما خواهش داریم به خاطر که در حالتی که تو در میدان میگیری پریکاز با مثل پامیر در تماشا کنین، در همونجا در دیده و دانسته بچه ها یاش پیشه تیله کهیستن از پیشون کماندیرو که پیش بدرو حرکت که اقوات کهیسته بپران گفته است از پشت وحاز کهیسته. میدونم که او سالدت کماندیر در پشتش بجای امی بچکوی بشورای یاش پیش که میدروین خودشون تیرزنی میکن دیگه میکن جاناشون تسلیم میکن میرون. برادرو بس بودگیست همی حکومتی که فقط برای یک اویله. شما شانس ندارین در آینده اگر که شما پشت همین حکومت باشین جنگ میشوه، یک بار دو بار بالاخره شکست میخوره میره، به خاطر که مردم روز تا روز بداشت رفتن میگیرن، خودتون هم نابود میشه میرین. بیگناه آدمایی که بهترین فرزندای تاجیک در میدان میدره اونها رو هم شهید میکنین. از سری وقتی که شما بسیار فکر کنین، اندیشه کنین، بگوین که از او طرف دوربین ما، از او طرف افطمت ما به مثل ما وری یک شهروند تاجیکی که چی حق خودشو طلب کهیسته که بدروی گپ زنه مرحمت. میتونیم که ما و شما بینیم که اگر که همه حکومت تسلیم شد امامالی را که قبل بدیم در سر سوق بپرسیم که چی باید تو زمین تاجیکستان سودا کردی، چی باید تو نپرسیدی ایمو، تو را کی حق داد، تو را کی گفت که تو سایه خدایی. مثلا ما از او طلب کنیم کجا شد پل راگونگیز، چی ساختمانا کردیم، اودیت فراد کنیم، کمیسیا کنیم، متر به متر حساب کنیم که پل کجا شد، چی تجارت کردی تو با پلای ما.
زمینای سودا کردگی که دادی داخل که 50 سالی ارند دادی پولش کجا شد اینا را؟ ما سوال بتیمش آدمای کشتگی را، آدمایی که کشت امام نظر که وقتی با امر کشت امر کرد، علی بیدکی را وقتی کشت نگفت که بپرسه که برای چی اونجا جنگ را پیسته؟ زیاد 380 بچه تاجیک کشته شد در اون جنگ. چی سبب کشته شد؟ چی غم داره مردمی مثلا تاجیک‌آباد و کمسام‌آباد و هاییت و دیگر قشلاق‌ها؟ یگان کس نخواست گپش نویدن، فقط کشتن. چی گپ است ایروز که تو حکومت کردستی و اسفره، چارکو، واروخ، کانی بادام و جایی که زمینایی که ما بودم مطابق خریدات زمینای ما را دادی، چی گفتی دما بین دادی؟ کجا بود این قدر سالایی که تو پرزیدنت در قرقیزستان که چند بار پرزیدنتشان علی شد و تو به ایمان به انصاف در همین قدر وقت نتونستی در آمده که بگو اکا امیره بیم امضا کنیم گپ زنیم؟ چرا تو زمینای را تسلیم کردی؟ چرا تو کوشش کردی که همه مرزهای که در اطراف قطعشان ایروز شازده میشنی، قطعشان صورت میگیری ای به ایمانی کثافت کسرت، قطعشان راستا میستی از این طرف پرزیدنت ازبکستان، از اون طرف پشت پوتین پرزیدنت قرقیزستان، قطعشان راستا میستی صورت میگیری نگاه میکنی و تو خرد کسرت اونا را به ما دشمن کردی. تو نامرد همونا را به ما دشمن کردی. مردم در خون و خلافه راه گذاشتن نمیتونن، راهاشون راه سه بار قیمت‌تر از دیگه دولت‌ها به خاطر تو وری کسرت. تو نتونستی حکومت کردن، تو مردم در نابودی بردی. خطی پرزیدنت سلام میکنی ای دور نشان میدی که همون پرزیدنت تو آدم میته، لشکر میته، حمایت میکنن. عجبا که ما هر روز نگاه میکنم مکر هیله تر رنگ روباه وری تو میخری، کوشش میکنی مردم تاجیکستان بترسونی از همون خمیرای آوردگی، از همون تکنیکای خطای آوردن. نمیمری با امروز تا که تو ایروز مردم تاجیکستان از چی میترسونی؟ در وطن خودش. ما در وطن خود ما حق نداریم گپ زدن. این از پشت دیگر دعوتها کوشش کرده که حمایت کنه خشه که بگوه که اگر که شما حرکت کردین البته اینا حرکت میکنن. این فکر نمیکنه که اگر که از همه جا مردم تاجیک بگیرد، اگر که همه پرزیدنت هم در پیشت باشه مردم تاجیکستان از تو آزاد میشه. تاریخ نشان میده تو به علم هستی، نمیدونی این چیزا را. این روز ما سرم خم کردیستم در پیش مدرای کلوب، سرم در پیش شما خمه. از شما خواهش دارم ای مدرای کلوب، ای مدرای خطلان، شما در وقتی که امام علی را دعا دادین گفتین که بیاین، دیدین که چی نمود تاجیکستان در غرق برد، در نابودی برد. این روز ما شما را آواز کشیدم، ما یکی خوب نشناسم این آیله را، ما یکی عذاب کشیدم برای شما، ما یکی از همه مال ملکم گشتم رو گرداندم، ما یکی زندان کردم، ما یکی ما رو از مملکت به مملکت حرکت میکنم که شما را سرجم کنم. ای مادرای کلوب، مرم یا رگ خونم مثلا از همون کلوبه، ما هم تولد شدم در سری خسار که مرا مثلا پدرم از همون جای، من سرم در پیش شما خواهش دارم که ای مادرو دعا کن در فرزنداتون که در این وقتی که ما میخیزیم اونا با ما باشند، نکنن که این کرات حرکت کن در میدان عمر بعد امام علی در مسئله اولادش قید در تاجیکستان در بالای سر شما، در بالای دخترای شما چهارمغز میده کنن، زنا کنن و حرامی کنن، جواتون رو بگیرن، بازاراتون رو بگیرن. ای مادرو ما از شما خواهش دارم که شما بیاین بدروین گپ زین، درتون بگوین. شما زیاد علم دارین، زیرا که زیاد شهید داده بودین. به خاطر چی؟ به خاطر که امام علی پرزیدنت شود. هر کسی که با نیتش حرکت کرد، هر کسی که مثلا در وجه آدم دنیا گذاشت، در کلوب وقتی که اولی که حمایت از مسئله امام علی بود، بسیاری کیا را کشتن؟ ایشون و ایشون بچه ها را، ملاها و ملا بچه ها را کشتن. از همون وطنهای شما رنگی تیرباران کردن، نموندن که اینا سر بردارن، بترسونن که مثلا نکشین، این گناه کلانه. ما ایروز از شما خواهش دارم، ما دست دراز کردم به سوی شما، نکنین که دستی مرا رو بگردونیم، نکنین که روی مرا رو بگردونیم، زیرا که این روزای تاریخی هستند. این روزا روزای تاریخی هستند. این روزا ما از شما
ба бисёр хоҳиш талаб дорам ки дилтон қатӣ, қалбтон қатӣ, виҷдонтон қатӣ фикр кунем ки чӣ мешавад пас аз вай ки эмомалӣ дар ҳамин ҳокимият монад. агар ба худо қасам пушаймоное мешавем, ба худо қасам шумо чеҳраи ира намешиносем, ба дараҷаи рӯ афтода мешавем ки худтон мефаҳмем ки чӣ кор кардем ки имрӯз мамлакати тоҷикистони моро дигар миллатҳо лагат кардан, ҳамаи ҷои моро задан гирифтан. фарзандои худтон ба дигар давлат мебаранд, мераванд. худтон ки бошад ба танҳоӣ дар ҳамн тоҷикистон фарзандот оё метавонад расидан вақти мурдан, ки наметавонад расидан. ҳозиам сари вақте, ҳозиам сари вақте ки ҳамаи модарҳое ки дар тоҷикистон ҳастем, ман шумо хоҳо зора мекунам, илтиҷо мекунам ба хотири динтон, ба хотири пайғамбари худо Муҳаммад расули акрам саллаллоҳу алайҳи ва саллам, ба хотири худованди якаву ягона, худованде ки дар ҳамаи ҷо мо шуморо мешнава, ба хотири худое ки мо шуморо офарид, ба хотири моҳи шарифи рамазон аз шумо хоҳиш дорам, ба хотири қуръони шариф, ба хотири ҳамаи идо, ба хотири раҳми парвардигор, ба хотири муҳаббати парвардигор, ки парвардигор худаш ҳаст кардагиаст дунёро ва як ҷумла модароро бисёр мартаба додагиаст, зеро ки шумо ҳам таваллуд мекунед аз шикамтон кӯдакора. худованд дар шумо бисёр дараҷа додагиаст. ба хотири муҳаббати парвардигор аз шумо хоҳиш дорам, ба хотири замине ки дар ҷое ки шумо таваллуд шудаги ҳастем, ба хотири бузургое ки дар сарзамини тоҷикистон таваллуд шудан гузаштан аз дунё, мазорҳои бузургое ки дар ҳамҷа ҳастанд, ба хотири толибилмо, ба хотири муллоҳое ки масалан пок ҳастанд, ба виҷдон ҳастанд, ба хотири ҳамун ҳоҷи мирзое ки дар ҳамҷа даъват мекард шаву рӯз, ба хотири эшони домло ҳикматуллое ки даъват мекард, гап мезад, ба хотири эшони нуриддин, ба хотири саидзодое ки дар ҳамҷа ибодат мекард, ба хотири бечораву бекасо, ба хотире ки занҳое ки аз ҳамаи чи дастшон рафт, хонаву даршон ҳама чи рафт, ман аз шумо илтиҷо кардастам. раҳм кунед, дастонро боло кунед, дуо кунед, дастонро боло дуо кунед ки як ғами омадааст дар болои сари зарзамини тоҷикистон ки ҳамаро ба нобутӣ мебарад. дуо кунед ки худованд раҳм кунад. шумо ҳам раҳм кунед. худованд дар дили мо шумо раҳм ба андоза ки мо шумо ҳамамон ба иттифоқ бошем, ҷудо накунем ҳамдигармона. нагӯем ки имон кулобияй, умон ғармияй, уш исфарагияй ё конибодомияй, иш модарои масалан помириян. шумо ҳаматон модарен, шумо ҳаматон таваллуд мекунед, шумо ҳаматон орзу ҳавас мекунед дар фарзандатон. хоҳиш дорам аз шумо, илтиҷо дорам аз шумо. афсӯс ки ман надорам модар ки ирӯз хоҳиш кунам аз модарам ки модар дуо гуфта. но ман хоҳиш дорам ки шумо ба ҷои модари ман дуо мекунед. ман миёнма бастагӣ ҳастам и дар ин майдони охиронгие ки дар таърихам қасам хӯрдамам дар пеши хонаи худо ки ман то нафаси охира мебарам муборизама. ба хотири қасами ман накунем ки маро ноумед кунем, накунем ки дар майдон як гурӯҳи майда бирояву шумо аз дур тамошо кунем ки чӣ хеле фарзандои дигар касо аз дунё мегзаранд. ҳаматон бо иттифоқ бошем. илтиҷо дорам аз шумо, зора дорам аз шумо. эй мардуми халқи тоҷикистон, бишнавен овози дарди дили мара, зеро ки чизе ки ман медонам шумо ин чизоро намедонем. шумо намедонем ки чӣ намуд дар мову шумо чоҳ кандаги ҳастанд ба нобутӣ. марҳамат бародаро, метавонем ки савол битием. السلام عليكم ورحمة الله وبركاته. حضرت گوی مجی و تو دم نفس اخیر امروز شما هستیم. یک سوال دارم. همه نفرانی که اگه قماندان به آنها امر میکنه که طرف خلق پرون، همون سالدات و همون قماندان پرون، اگر یکم سالدات که تو که امر نکنه که طرف خلق پرونه، همون سالدات موفق قانون جوابگری کشیده میشه یا نه؟ برادرو، سالداتی که مثلا امر میکنن و مبیلیزوات میکنن، مثلا майдони ҷанг масалан дар пеши алюминзавод мисол овардистанд ба шумо.
در او حالت امام علی چیکار میکنه؟ موبیلیزovat میکنه، اتحادهای خودش حرکت میکنه که گرد کنن حرکت کنن. سالاتایی که حرکت میکنن اول امر ده میدونن که وقتی عمل امر ده باید همشون شوکا و پراشون و یراقا و автоматошно باید بگیرن، полный вооруженный باید باشن پیش برن. در او حالت شما میبینین که همون سالداتی که کماندیری هستی گپ میزنن که پیش بدرین، حرکت کنین، دیگه کنین، بزنین، دیگه کردین. در همون حالت شما مثلا سالاتو در گیر اطراف مثلا 60 نفرن، 50 نفرن، 100 نفرن. در وقتی که ماشین میرون آشکار در کماندیر بگوان که کماندیر ما نمیپرونیم هیچ کسا وجود مردم خلق تاجیکی. اگر که تو میخوای پروندن پیش بدرو خودت، پیش بدرو که تو همجا بکشن ما ایدو تماشا کنیم. وقتی که تو مردی ما مثلا بگویم که خیلی که ما پریکاز نگرفتیم. در حالت پریکاز نگرفتن او کاری علایده او در دایره قانون قطعی شما را نمیگه که تو باید بخیزی و مثلا بزنی دیگه کنی. شما ده دلیل میدونید میگوزین که اکا ما امری مثلا زدن نشنویدیم. دیگه ما میتونم گفته که برادر پریکاز کماندیری که ما گفت برادر آدم پروندن ما نمیپرونیم، زیرا که میخوایم فهمیدن برای چی پرونیم. کی گفت اگر ما پدای گوسپند نیستیم کو؟ وقتی که 100 نفر یک جای شد کو همون آدمی که مثلا 1000 نفر میره همون 900 آدمش همش طرف ما میگرده، با یک گپ زدنش میگرده. همون 4 تا کماندیرای برای که همشون تکیه میکنن. بغض از همون چند پولکی که امام علی برای خودش تیار کردگیه. او پولکو در داخل نیستن به خاطر که معاش اونو کلانتر که زندگیشون خوبتر که اونو من میدونم ده کدامی را گفته سیستم. دیگه ای MVD و KGB آدمای عادی و مثلا سواتو اینا یگان تاش در جنگ نمیدونن، داخل نمیشن. این ما داشتم زمانت میگم به خاطر که وقتی که حرکت کردن همو پولکو درآمدن همو یک زد خردی که ممکن اگر که شوم سخت شو اگر به خاطر که شکستن پوزیسیون اگر که بچهای ما مستحکم به جاشون بیستن عقید نشین نکنن بزنن اگر همه لشکر در روز سیوم رو افتاده میشه پس میشه به خاطر که از همه جا میزنن. همین که ما بشنویم که زد ما اعلام میکنیم که از همه جا بزنیم. همه شهرهایی که هستن آدمو داخل میشن میگن که اکا بردار بفرو از وظیفت که میزنیم تا بس اونو همشون قطعی اینا یک میشون بیرق میبردن، بیرق تاجیکستانی نوا. بیرق تاجیکستانی نوا برداشتن اعلام میکنن که فلان شهر دا تاجیکستان نو شدگی فلان آدم همونجا دا میری همون شهر شدگی که کلانی همون شهر شدگی که برای یک جای کردن مردم و آزاد کردن خود شهر دوشنبه. گرد اطرافا دا ما و شما باید بدونیم که میدان ممکن یک 3 روز شوه میخیل. لیکن از خدا امید دارم که هر کاری که چقدری که شما پیوسته شدین اگر که خدا رحم کنه که ولایت ختلان مردمش با ما یک دست شوند در وقت خیستن دمشون بخیزن امین الله اکبر در 24 ساعت مثلا همه گید اطرافا تسلیم میشوند. همه گید اطرافا بغض از خیلی توجیکوباد و غرم و کمسانباد و اجزاباد و حصار و گید اطراف لینسکی و مثلا این طرف ورزوب همش داخل میشوند. میدونن که مردم خیز. وقتی که مردم خیز هیچ کس بازید مردم جنگ نمیکنه. میدونن که به امیر عوض کنیم خوبتره او خوبه همینا در دایره قانون بکشیم که مال و ملک مردم بکشن بیارن که ما شما در وطن جای کار پیدا کنیم خوبتره نظر از این که ولایت به ولایت جنگ کنیم. بازم از همون ولایت هیچ کس نمیخیزه زیرا که ما در همه ولایتو آدم روی کردگی هستیم، تشویقات کرده هستیم، گفته هستیم که در وجود هر کس همه آدما میفهمن که این حکومت تاجیکستان امام علی این بازید ما و شما هستیم. با این خاطر مثلا اگر که دیدین که کماندیر زوری کرد پیستولت کشید گفت که میپرونم جاش بپرونینش شما اولش حق هستین به خاطر که او در جان شما حرکت میکنه یا راه میکشه. اگر که ده سالدات کشید دیگه اون بپرونیش کماندیر. وقتی که یک کماندیر زدین دیگه همه کماندیرها میفهمن که نه سواتو جنگ نمیکنن به خاطر که کماندیر زوری میکنه میخواد بترسونش یک تا دو تا میتونه بپرونه. این واقعیت هست. این دور قدیم در جنگو دام خیلی بود. مثلا جوکو ببینید وقتی که از پشت ارمی را میگفت پیش بدوین کسی که در پشت حرکت نمیکرد اون میگفت بپرین پرونین. با این خاطر این چیزا امام علی ممکن در کماندیرها اجازه بده که سواتو را پرونین گفتن. همین یک سوات پرونین همه کماندیرها رو بپرونین شما حق هستین. در مثلا شما از دفاع خودتون کردین، شما بازی ملت خودتون دین خودتون جنگ نکردین. مرحمت برادر سواتی. السلام علیکم و رحمت الله. استاد بزرگوار یک سوال داریم. ما همین سوال به نفهمیدیم اصلش چی است چی گپ است.
یک مجاهدی بسیار بزرگ بود از ناحیه تاجیک‌آباد به نامش ابراهیم ویوربیک بود، به لقب شیخ. یک مدرسه بزرگ داشت و تمام جوانان را تعلیم میداد. همین چه سبب بود که همون مدرسه هم را روز کردن و اون را بردن در ترمه چی کردن، زندانی کردن. همین را شما یگون سوال خوب و برا با مردم بفهمونید که چه سبب بود که همین را کردن. جزاکم الله. برادر جان، ما درباره این شیخ شنیدگی هستم. افسوس که ما قطعی شناس نبودم. افسوس که ما این شیخ دعاشو نگرفتم، زیرا که آدمی که کسی که ایمان داره، کسی که مثلا به خاطر خدا علم و گپ میزنه و سخن میکنه و بچه‌ها درس یاد میده از همون کوچه‌گردی و دیگه اینجا مکر هیله در مابین گذاشتگی بود که امام علی دوجه داخل کرد آدم و مکر هیله کرد که همین آدم همین خیلی تو علم آدم را کورا این خیلی میکنه و وجود این خیلی میکنه. این سیاستی کرد بود و آدم بگناه در اون محکم کرد. سببش چی بود؟ سببی که امام علی باید این نمود آدمای خودی همون دوست ما مثلا نمیشناسم، لیکن تعریفش نمیدگی بودم که بسیار آدم پرهیزگار بود، با تقوا بود و یک مکر هیله بود که امام علی از هر آدمی که مثلا تکیه به خدا میکنه، عبادت میکنه، از حق طلب میکنه، اون را زود امام علی همین کسی که ملای پرهیزگار باشه برای امام علی و دشمن او. اینا میخواد گپ گفته میتونه برادر جان. افسوس. مرحبا دیگه سوال. سلام علیکم حاجی، میبخشید یک سوال داشته باشم. خدا خواهد انشالله این تاجیکستان از خودمون هست. و همین آدمایی که مثال مهنتی بسیار کنن، همین پیشنهاداشه جدیتر به قید گرفتن میتونه دولت نو، خصوصا در ناحیه و ولایت ها. برادر در مسئله که مهنت کردن در ولایت و دیگر عموما در مطابق پروگرام ما چیزی که ما ارزو آواز دارم که تاجیکستان دا باید ما همه کار کنیم که همین سلف که خجایست و همین وضعیت کشاورزی به درجه بلند باید بخیزه که زیست زندگی مردم بلند شد. برای این یک پروگرام مثلا از گاو داخل کردن، گاوایی که مثلا شیر باید بده. اگر که مثلا تو توغری فهمیده باشم، اگر مثلا همه همین چیزا رو باید ما و شما به مطابق زمانه حرکت کنیم. تو حتی علف اولش ما و شما فقط علف چقدر بار میکردیم میگفتیم. حاضر علفی هست که از همون رشقه زیادتر حاصل میده، خوبتر میده و برای گاو مال بلندتر حاصل خوب میده با مثلا شیر دیگر. برای خاطر ما و شما باید هم به را دیده برایم. در مسئله اگر که شما سوال باشین که حرکتی در مسئله وطن دادکنی باشه و آدمایی که داخلشان از ولایت‌ها دیگر کنن برای مملکت دیگر، هر کسی که ما میدونیم که این روز در مسئله حکومتی که میبیا جان میسپوله و حرکت میکنه و مثلا دو میکنه، تشویقات میکنه، گرد میزنه، اونا معلوم هستن. این روز ما همه اینا را در مبیلیزات دعوت کردیم که بیاین ما تکیه کده میتونیم به مردم خدمتی که دمو میبیه. ما آدمو را از بیرون دعوت نکردیم، ما همین خودمون دعوت کردیم که بیاین گفته. برای خاطر کسی که میتونه که از مبیلیزات کنه، میتونه که گپ زنه و در حالتی که مثلا یاردم کنه در مسئله این امتحان وضعی تاجیکستان ده، البته از همونو ما باید تشکیل کنیم که گروه تاجیکستانی نوی که اونا باید یاردم کنن که ما و شما یک پلانای بکشیم، هم برای اقتصاد، هم برای زندگی، هم برای پیشرفت جامعه. مرحمت برادر. سوال دیگه. السلام علیکم و رحمت الله و برکاته. بابا حاجی یک سوال داشتم. وقتی که همین حکومت به دست گرفتیم ان شاء الله با یاری الله، همین بازار صابری را چی میکنیم؟ آیا او نیز گناهکاره؟ ما در یک شعرش شنیدم، یک گپا گفته است که اوما نقل آدم نمیگرده گپای او. بعد بابا حاجی همین خیلی شنیدم که وقتی که حکومت نمیره bayrak و پرچم و نشان و سرود ملی دیگه میشه. رحمت، ما همیشه با شمایم. الله اکبر. برادر ما حق ندارم با جای پروانین گپ زنم، با جای مردم گپ زنم. این حق دما هیچ کس دادگی نیست. یعنی که پرچم، bayrak، سرود این چیزا رو همش پارلمانت حل میکنه و مردم. وقتی که خلق خودش حل کرد و کار خودش خلق کرد. ما یگانه یک ارزو آواز دارم که ما دارم. این ارزوی ما حواسی ما که اما هیکل سامانی را کلاش عوض کردن کنه که او کلاش هم امام علی رحمانی فقط کلاش باید بگیرن دیگه کلا بشن. همین ارزو آواز دارم در مسئله همو هیکل سامانی بدن شنی، تن شنی و دیگه شنی، فقط کلاش که در تاریخ دیگه از امام علی دیگه گپ دیگه نمونه. دیگه مش مثلا در خودی هرچند ما خودم او قدر هیکل دوست نمیدارم، لیکن
در رفتی که در تاریخ نامی همین اعمالی باید نمونه، ما باید همین صورت مشه بگیریم. مثلا دیدیم که در خود تاجیکستان یک رده و کار پیدا شد، همه یک سوالا را من پیشکی جواب داده بودم در مسئله که من برای چی گرفتن و مالی مرا کی گرفت و کار گرفتگن. این چیزا را شما میتونید که از یوتیوب گوش کنین و میتونید بشنوید که نقشه جدایی مثلا. گمان میکنم که برادر این چیزی که شما میگین بازم تکرار میکنم، این کار حکومت آینده پارلمانت و همون دیپوتات‌ها هستن برادر. مرحمت. سوال دیگه تین. سلام علیکم و رحمت الله و برکاته. بابا جی همین سوال ما همیه که بعدی حکومت دیگر دیدم همه کودکس هایی که هستن، مثل کودکس انداز، کودکس نتی، کودکس گمرک همه عوض میشوند. گپ دیگه برادر جان که مسئله کودکس و همه چیز باید عوض شد، البته عوض شود. باید کودکس جنایتی هم باید عوض شود. کودکس دوی تاجیکستان هم مثلا در حرکت و وابشه کانستیتوسیا بسیاری چیزاش باید عوض شود، زیرا که ما در مسئله کودکس جنایتی عموما خطاگی کلان دیدگی هستم. به درجه دیدگیم که من او را تا حتی گفتم نمیتونم. رنگ یعنی گوسود شده یایده آدم یک گناه کرد نکرد میبرم محکمش میکنن. شاید هست نیست یک از تلفن کرده گفته که ما دیدم که گواه بردگی میبرم محکمش میکنن. یعنی که یک عجیب گپ ایده. سودیای ما به درجه بی علمان اکثریتش که تا حتی فکر نمیکنن که هم بالا امر میشه اینا فقط پارگیری و همین دزدی و راهزنی و همین خطی پیش رفت است. بسیاری سودیای پروکورورای ما فقط ماینوشی و عرقخوری و سر استال ششتن این یک عجیب دنیا است. اینا باید البته عوض کنیم. باز من میگم که چی نمود کردن در کره که ما و شما مثلا کودکس‌های دعوت‌های پیش رفته که بسیار هستن، از اونا باید نگاه کنیم، از دیگه باید ببینیم که یک جنایت‌ها را اشتراف کنیم و اگر که اشتراف نشه میتونیم که محکمش کنیم. یک جنایت‌ها که دیگه میتونیم جریمه کلانش کنیم که میتونه که اگر که باشه جریمه‌اش بسپره آینده در مثلا بدون که هم مثلا گو دزدگی ما میگیم که پول 20 گو باید بیای بسپری در جدا. خطی دیمو تو میتونی بسپری یک بار در تو آگاه میکنیم که مثلا ما و شما در ترمه از همین دزد دیگه پولی بد نکنیم. مثلا مطابق همون کودکس خطی امکانیت بتیم که همون آدم روی از همین روی گذشتنش باید باشه که همین راه پیدا شود که برویه. ما باید بغض از وای بسیاری کودکس ما باید نگاه کنیم که در روی تربیه باشه. از کودکی چه کنیم که پدر و مادر از کودکی طلب کنیم که همین چیزا را باید در کودکش بآموزه. که پدر باید بدونه که فرزند ما تولد شد باید به مطابق همین قانون خطی همین چیزا باید بدونه فرزند ما. این خیلی گپام است. ای کودکیش باید بدونه. بغض از وای مثلا ما و شما باید نشان دهیم که در خود کودکس قانونای سخت هم بکنیم، قانونای سست هم بکنیم. سخت قانون در مسئله کروپسیون حکومتی البته. همین اولاد بازی البته. همین روز فهمید که وزیر مثلا وزیر انرژتیکای و جانش مثلا معاون وزیر انرژتیک شد یا که بوغالتر شد اتوماتیک است که ما باید بگوییم که ای کار باید وزیر گرفته شود. باید در وظیفه کلان از یک اولاد در یک وزارت عموما یا اون کس باید نباشه. خودش باید باشه دیگه کادرها را دیگه جو باید بگیرن. خیلی سکرترش گپویش گپ نداره. مثلا میتونه که قبول کنه کارهای عادی ده. نو در جایی که در جوابگری پلای مولای اتوماتیک باید او را همشه باید از کار باید همشه بگیرن. اما وزیر خیلی هم باید بگیرن. و در مسئله کروپسیون که اگر که ما بدونیم که وزیر امضا کرد کاغذ مثلا $100 میلیون در دعوت خارج گذراند و رو با گریز میخواست زدن که قطعیدنش حکم پرون باید بتیانش. حکم پرون به خاطری که دیگه وزیرها بفهمن که مال مردم هیچ کس حق نداره دیدن. در مثلا اگر که ما بدونیم که وزیر تندرستی ای وزیر تندرستی مثلا یک شیر قاق امضا کرده که مثلا در اون شیر قاق برای کودکان ممکن نیست دادن و امضا کرده که برین بتین در کودکستان و در اون شیر قاق مثلا وقتی دادن ده کودکان یک چند تاش از دنیا گذشت. اتوماتیکی که باید وزیر تندرستی را برای امضاش و آدم شیر دادگی و آدمی که قبول کردگی میره هر سه باید در حکم پرون باید بیان. به سبب چی؟ به خاطر که اینا برای پول شده این کارا کردگیان. من شما را مثال آورده استم که وقتی که آدم دلخنکی میکنه وظیفه را میگیره پروا نمیکنه از او آدما میبرن به خاطر چی ما او را معاش میتیم کار میتیم وظیفه میتیم. باید راست در مسئله حکم پرون باید بیان. تصدیق کنیم اثبات کنیم که تو امضا کردگی تو اجرا دادگی این کارا در همین حالت ما باید بازید او مثلا یک کلام بکنیم که مثلا دیگه وزیرها بدونن که
حکومت برای مردم است. حکومت برای وزیر نیست که دزدی کنه غارت کنه. این یک وظیفه اودیه. و ما شما باید نگاه کنیم همه راههایی که هست. مثلا در وقت سود البته باید ما سود پرسیج پیدا کنیم. این نیست که مثلا دیدین که همین سودیا اکثریت امرهاش خطاه. ما فایرات میکنیم سود پرسیج نه در اونجا میشنونیم میبینیم که اگر که سه تا سودیا با عقل مثلا امر کرد میگیم قبول کرد گپی اونا را و وقتی که ما دیدیم که سود پرسیج میگفت که نه اینجا گناهگار نیستن سودیا را وظیفه باید بگیریم. زیرا که ما میتونیم گفته که سودیا از پیش خودش 1000 دلار یافته میتونه. بگناه را گناهگار کردن در پیش سودیا دکرده. این بسیار گپی آسونه. ما دیدم مشنویدم کاغذ است اینا دکومنت است. میگیم سود پرسیج نی وقتی که در مثلا ما میبینیم که سود پرسیج میگه که جدا هیچ امکانیت نیست و آدم میگن که موجود تصدیق کردن نتونستن که گناهگار است. سودیا اجازه فهمیده میشه که یک آدمی پورگیری پوراخری ابله آدم است. باید ما نگاه کنیم که عدالت از همه بلند باید باشه. هر چیزی که ما و شما حرکت میکنیم ما و شما باید همه چیز عوض کنیم. عموما در تاجیکستان مثلا بسیاری پرازنیکا را روزی کادو و دیگر همش باید نابود کنیم پارتیم. این چی بیعقلیه، این چی شرمندگیه. از روزی کاری روزی پرازنیک زیاده. ما عموما فکر کردم که یک روزایی که آشتی بود و آشی اونا باید نابود شوند بروند. این مثلا با اپوزیسیون کردیم. این یک روز شرمندگی تسلیمی مردم خلق تاجیکستان است. این روز باید ما روزی محترم کنیم. باید خدایی کنیم صدقه کنیم که خداوند این روز دیگه در سرزمین تاجیکستان باید نبره. باید ما و شما یک مردمی باشیم که از مسئله عقل علم استفاده بریم. از یک آشی که ما خوردیم پس از وی نابود کردیم خونه از این باید طرفداری باید نکنیم. ما گمان میکنم که بسیار تاجیکستان باید نابود شود بره و رژیم باید رژیم بدگی قطعی همه کارا و پرد و مردش باید نابود شود بره. باید ما و شما یک حرکتی کنیم که تاجیکستان باید برای مردم خلق تاجیکستان باید باشه و ما باید کوشش کنیم که حکومت و پرزیدنت برای مردم خدمت کنه. در آن جمله البته ما باید میکرورایونای بسازیم که در جایی که مکتب باید داشته باشه دیگر داشته باشه. حکومت این امکانات کده میتونه به خاطر که اگر که ما برای متخصصا جای مکتب و دیگر تشکیل کردیم اقتصاد باید داشتیم مردم کسی که متخصص طلب کنیم داخل ما باید یک شهرکای بسازیم که در اونجا باید برای انجینرها و دیگر آدمای متخصصا و پروفسورها و دیگر و آدمایی که دهقانن که مثلا کار میکنن زمین جدا کنیم که در اونها خونه ساخته بتیم باید. زیرا که حکومت باید برای مردم خودش باید راه نشون که برای متخصصای خودش باید خونه بسازه. هم برای ارگانای NVD هم برای ارگانای KGB هم برای کلخوزچی هم برای پروفسور هم برای معلمه هم برای همه باید حساب کنه. کسی که مثلا همین قدر سال در تاجیکستان کار کرد مثلا 10 سال باید خونه در تاجیکستان داده شود. البته با اون معنی که خونه مثلا همین قیم باشه به مطابق یک عائله مثلا خونه ماکسیمال 2 خونه. چرا که حکومت نمیتونه 5 خونه اگر که کودک زیاد باشه نمیتونه تسلیم کردن. باید حکومت برای این آدما تشکیل کنه و هر یک رایون با خودش ساختمونا به مطابق پروژه کنن. این سبب ما میتونیم که بسیاری لشکر خمون استراتژی باتالیون کنیم که در اونجا کسب بیاموزیمش زیاد بتیمش که مثلا سوارشی. السلام علیکم و رحمت الله و برکاته. استاد محترم، آیا شما مطمئن هستید که وقتی که تاجیکستان داخل میشویم دولت همسایه به او یاری نمیتین و یاری هم تین اگر وقتی که جنگ شود در تاجیکستان؟ برادر شما مساواتون توخیش نگفتین، شما را قطع کردن. مثلا اگر شما را مفهمیدون که اگر که ما مثلا در تاجیکستان بخیزیم حکومت عوض کنیم در ما مثلا میتونه که دیگه مملکت ها حرکت کنن یا که یاری بتین. مثلا چین قطعی لشکرش بدویه ایکو دیورسی در جهان میشود که معلوم میشود که خطای در تاریخش در این قدر سالها تجارت میگفت میدان جنگ در حرکت کرد. این اجوج و مجوج واری حرکت میشه. این خواه نخواه اگر که در نقشه چین جنگ باشه به مردم خلق تاجیکستان سری راه او را نه امامعلی میگیره نه هیچ کس او حرکت میکنه. این در تقدیر نصیب ما وابسته است. ما باید حمایت کنیم وطن خودمون. این مسئله جنگی در مابین دو کشور است که در این دایره ما باید طلب کنیم از همه دولت که حمایت کنن سرزمین تاجیکستان. چیزی که ما امضا کرده هستیم. یگان حکومت
حق نداره در داخل تاجیکستان لشکرش داخل کنه با ضد مردم تاجیکستان بجنگه. هیچ حق نداره. نه ازبکستان، نه قرقیزستان، نه چین، نه افغانستان. این داخلی ما است. این پرابلم دری داخلی تاجیکستان. در این مسئله ما در شما مطمئن گفته میتونم که این حق مردم خلق تاجیکستان است. السلام علیکم و رحمت الله و برکاته. استاد محترم خوش آمدید. چیز خانه که شما میگوید باور میگوید تمامش حق. ما تمام این برادرها در همین سرکوت هر روز انتظار خانه شما. من یک سوال دارم. در همین راه حق ما تیارم شای شدم. من در راه حق تیارم استاد محترم. اگر ما باید همون خداوند همون روزه رساند، اگر ما شای شویم از طرف حکومت فرزندان ما به نظر گرفته می شود یا نه؟ برادر جان بسیار سوال خوب دادین، زیرا که این سوال باید ما و شما همه طرفه بینیم. مثلا مردم خلق تاجیکستان جانش به کف دست میگیره و میبیه مبارزه میبره، در جنگ اثبات میشوه که در جنگ کشته شد. او اول قهرمان میشوه. او آدمی که در جنگ آمد برای وطن و ملت زمین خودش، حکومت تاجیکستان باید او را قهرمان بگوه و در او باید پنسه جدا کنه کودکای او که تو کلان شدن شه به مثل دولت‌های امریکا و دیگه دولت‌ها. البته این چی نموده که آدم میبیه جانش تسلیم میکنه برای آزادی ملت وطن خودش، این برای کودک زن کودک او در بدر میشه. نه برادر، تو ما هستم در این دنیا. مثلا چیزی که باشه من ارزو آواز دارم که من ممکن در این راه برم شهید شم. پس کودک مرا و زن مرا باید فصلی که حکومت عوض شوه باید حکومت نگاه کنه. باید نگاه کنه. به خاطر چی؟ من ایقا که برای شما مثلا آزادی میگم، با این خاطر برادر عزیز من در تو فکر هستم که کسی که در جای گذشتگی باشه که یک گورستان علایده کنیم که در مسئله 2014 سالده، اگر که کسی که شهید شده در رو که ما بگویم که همین شهیدای هستن که شهیدای راه دین بدن، شهیدای وطن تاجیکستان بدن، که ما از اینا بفخریم که همین نمود فرزندای تاجیک در میدان داخل شدن. گورشون نکنن هر شب در کدی کلا بود هر جو در دیگه جو همشون در یک گور بیان در یک گورستان گور کنن که ما بفخریم از این. دعا کنیم در حقشون. در پیشون یا مسجد بسازیم که شب و روز در حقشون دعا کنن که خداوند این بنده ها مثلا درجه بلند داده شود. اگر که در اسفران بگذره گورش هم کردن از دری گورش بکنن بیان در اینجا گورش کنن در این قبرستان یک جایگی. من این ارزو آواسه دارم برادر که در تاریخ این آدما جانشون در کف دست دیدن اومدن در میدان که اینا نمبر شوند کودکاشون اویلهاشون که ما پنسه بکنیم جدا کنیم بتیم. البته این بسیار نامردی میشود، این بسیار کثافتی میشود اگر که ما و شما قهرمانای خودمون نگاه نکنیم برادر جان. رحمت برای سوالتون. السلام علیکم اکای حاجی عمر علی. من یک سوال و یک خواهش دارم. سوال من چنین است که در آینده در حکومت نو برق‌هایی که با آفتاب استفاده میبرند، مثال همین چیزها در اروپا بنهایت بسیار در دولت‌های ترقی یافته همین چیز رو ما در آینده میتوانیم استفاده بریم و همین چیز منفعت دارد یا نه؟ التماس از شما میخواهم بشنوم. و خواهش من چنین است که یک خوشخبری بنهایت خوب دارم بعد برآمد شما، اگر مدیراتور در من دراش کردیان من این خوشخبر رو برسونم. رحمت. برادر بسیار فکری خوبه، نما به درجه ارزو و آواز دارم که همین نمود زواد در تاجیکستان بسازیم. اوجده یگان چیزی پرابلم نیست برادر، یگان چیزی قیمتی نیست. همون سال نشنی بطریه موندن برای برق کردن، همون زواد در تاجیکستان ساختن هیچ پرابلم نداره. فقط باید هم قطعی دعوتو بگیم که در نیست ما همش گرمانیا بریم 10 بار نالوگ بسپاریم بریم. همش تاجیکستان شرطنامه بندیم، همون متخصصا رو فایرات می‌دیم زواد می‌سازیم، هیچ گپی نیست. همگی 6 تا цеха و همون преобразующий электроэнергия да او гапи نداره. در تاجیکستان میکنیم خوبون در همین تاجیکستان در مابین بسیاری قانون رو تقسیم میکنیم میتیم ارزان به اندازه از اون قیمت هم نیسته. در بسیاری آدمو من تسلیم میکنیم همون گپ در سفرشیکیه و گپ در مسئله گپای عادیه همگی ما حساب کرده بودم در وقتش 67 تا ستانوکی که کم قیمت ترکه او را ما در تاجیکستان تشکیل کنیم میتونیم که هم در تاجیکستان پخش کنیم هم در افغانستان سودا کنیمش. در دیگه دولت‌ها هیچ قیمتی نداره برادر جان. این بسیار فکری خوبه که ما در همه کوهستان در همه تپه و ادیرا برق مثلا در خونه مثلا از زمین بگذارونیم، زیرا که برق کلان در دیگه دولت‌های خارج میتونیم سودا کنیم. اگر که برق مون زیاد شد میتونیم که زواد زیاد در تاجیکستان تشکیل کنیم. تابستان دراز میتونیم که زمستان و تابستان میتونیم که از برق مون تامین کنیم. فقط در وقت جولا باران ده
اونجا هست زن نیست میتونه که بکشش بالاشه. ما ایرا همش آموختگیم برادر جان. بسیار فکری خوبه، به اندازه فکری خوبه، لیکن این فایده نداره اگر که ما بریم از دولت‌های خارج بخریم بیاریم بچسبونیم، این دمو 5 برابر قیمت تمام میشه. اگر که در تاجیکستان بکنیم مثلا بسیار قیمتش $100 میشه، $120 میشه. که این برای مردم تاجیکستان از این قیمت برق ما را بسازه 10 بار خوبتره برادر جان. رحمتی کلام برای گپ بسیار گپ خوب گفتگی و ما عموما دوست می‌دارم آدمایی که جوانایی که قدم پیش نگاه میکنن. پیش نگاه میکنن در مسئله تکنولوژی. من خودم در این مسئله شوق دارم برادر جان. رحمت برادر. استاد عزیز سلام علیکم. یک بار دیگر برای همین مال و ملک که من حق دارد از میرزا ضیای فخامنشاه گرفتن در دوشنبه، از زید سعید مگزیناش گرفتن، بسیار مال و ملک گرفتن، همونها را از دست این برادر جان مال و ملک گرفتگی از آدمای بیچاره‌ای که به ابرو کردن، شرمندهشون کردن، مثلا در ترمه محکمشون کردن، کشتنشون. البته باید این خونه همشون برگردانده شود، باز به این فرزنده داده باشه. کسی که در ترمه باید آزاد کشه، آزاد داده شود و دیله جنایی که بود او را فسخ کنند در تاریخ. باز در اونا مثلا باید همین اویله‌ای که ما قپیدگیم و میقپیم از چیزشون باید جریمه بسپارن برای سلامتیشون و برای دیگرشون. از این جمله که چیزی که برای که دیگه آدم‌ها را گرفتن ما باید مجبور شدیم که بگیریم به طریقی که چیزی که اینا مال و ملک از اینا باید کنفیسکه کنیم، با آدمای بیچاره کم بغلی که عذاب کشیدگان محکم کردن با اونا باید بتیم. این چیزا را باید ما و شما به مطابق یک ترتیب قانون بازی قطعی بگذاریم. اینطوری که اومد و پگاه بگیم ما بگی که یایته باید حساب کنیم همه مالکیتی که ما از این اولاد میگیریم تو همون خونه و دراشون چیزی که باشه همه چیزا باید فسخ کنیم بگیریم، هیچی باید نمونیم، همه را ایرا با پول حساب کنیم، همه ایرا باید سودا کنیم یا که پولاکی بتیم باید در مردم، یا که باید همون منطقه‌ای که هستن مطابق سود قطعی بگوییم که شما همین خیکدگی همون منطقه شما همون خونه فلانیش ای شما، به خاطری که او غارت کرد تجارت نگرفت درآمد کرد گریخ برفت. نو یک مسئله باید در مابین نگفته نمونه که حکومت نوعی حکومت نیامدگی باید در دایره قبول قانون پارلمانتی قطعی باید، یعنی که پارلمان باید قبول کنه قانون که مثلا ما همیره با همین بیچاره بکسانیتیم. بعد البته باید بگردانیم، هیچ راهی نداره که باید نگردانیم، باید بگردانیم و اگر که آدم‌ها کشته شدگی باشن مثلا در اون دایره مثلا ما باید اونا را پس مرد باید قبول کنیم که اینا گناهگار و چیز نیست، به خاطر که عملی اونا را با گناهگاری کشتگی نابود کردگی. اگر که ما دونستیم که گروهشون در کجا باشه و کدام ایشونایی که بودن کشتن و فقط یک چوب در بالاشون مردن مردشون، تو حتی همون مکانی هم را باید پیدا کنیم که پیر زخرانی میکنیم مردش باید بیان در مابین آدمای دیگه باید بیان گروه کنیم، اما استوانشان باشه، حرمت عزت مون باید او بگوییم که به خاطر او برای ملت نابود شد رفت. هر چیزی هم که باشه ما باید در دایره قانون قطعی حل کنیم. مرحمت برادرم. 10 دقیقه دیگه مونده از سوالتون برادر جانم. سلام علیکم و رحمت الله. یک سوال دارم. بعد نابود کردن همین ظالم علی رحمان الله اگر شما را سر قدرت بیارد، شما میتونید که برادرهایی که از خارج خوانده اومدن، یعنی برادر من از خارج تحمل کرده به نامی مثال خودتون میدونید، مثال من همون مثال بعد همون وظیفه را شما گرفتم، من میتونم که همین دکمنت های همون برادر من هم مشکی بعد تحمل شوندگیشن 10 سال یا 15 سال اما را ببرم مثال قفل داودل کنم همون برادر من ای دروی محبس آزاد کنم. میدونم انه که اما تحمل کرده شنوندگیشم برای چی در خارجه خواندی، برای چی تیتا، برای چی تیتا. خواهش میکنم برادر اونها همشون ده دو آزاد میشوند، تو در تشویش هم نکش. اینا ما چندین بار گفتگی بودیم که هر کس حق دارد در هر علمی که خونده فقط زلال نرساند به هم دیگر. مثلا کرد چیزی که قانون پیشنگی بود، چیزی که کردن نکردن همشون آزاد میشن برای میروند. یگان اسناد در کار نیست برادر. فقط ما یک آدمایی که مثلا کودکان را زنا کردگیند، کودک کشتگیند، به خاطر این نمود آدمان بودن که در ترما مثلا رسیدگیند که کودک بوده دیدگی بودگیند، گرفتگیند ای پدرش با کودک کشتگیند. این نمود شخصا را ما هیچ امکانیت باید نبخشیم که آدم به این درجه بی ایمان و کسرته.
آدمی که چند کار زدگی گودک کشتگی با تجاوز کرد اونا را ما باید هیچ وقت نبخشیم. نیکیم هر چیزی که دیگه است مثلا در مطابق علم در مطابق دین همه اینا آزاد میشوند. یگان کسی اینا نمیمونند به اسناد برادر، یگان اسناد هم نبر، یگان چه دوده هم نکن، همش هم روز یکم آزاد میشن میروند. فقط کسی که مثلا آزاد میشن میروند در پیش مردم، در پیش چی، در پیش ترما آزاد شدن، در پیش قرآن قسم میخورن که مثلا هر کاری میکنن با فایده جامعه میکنن، با ضرر جامعه نه. اینا میره من مثلا میخوام که ویدیو ضبط بشه، هر یک شخص با مطابق اوگاوان دلش باید قسم بخوره که ما قسم با حکومت نو میخورم، با مردم خلق پاکستان که ما دیگه همین گناه نمیکنم، که فلان فلان گناه فلان برای به خاطر که دیم کرد قتیدیم همو گناه کرد، اگر 3 بار زیاد جزاش میتیم، به خاطر که با خاطر که هم با اون قسم خورد هم با پیش مردم قسم خورد، باز به همون راهش رفت برادران. مرحمت. سوال. سلام علیکم محترم عمر علی قوتوف. سوال من اینچنین است: بعد که حکومت نو برپا کردیم انشالله و رحمان، همی اگنستو بربز کروپسیا، اگنستو بربز نارکوتیکا بو داشت ده همی حکومت خدمت میکنه یا همیو برهم داده میشود؟ رحمت کلام. تشکر زیاد. برادر جان، در مسئله کروپسیا ما عموما کلمه کروپسیا را بد میبینم، به خاطری که ما بغض پوراگیری و حرامیشون دیگه اگون کار ندیدم. همین سعید فتو میگن ما بدنم ورده میگیره با همین نامردی این بچه همین مردک. عموما من میخوام که کروپسیا در داخل پیش نزد پرزیدنتی باید باشه. فقط پرزیدنت مثلا تاگی دستش در آدمای باشه که خودش روی کنه که برای فلان فلان جا پروژه کردن. خود پرزیدنت میتونه در مسئله ولایت آدم روی کنه. در همجا نمونه مثال آدمایی که در همجا زندگی میکنن در مثلا یک ماه یک بار مردم برآمد میکنه گپ میزنن با پرزیدنت. هر کس سوال میشه، 600 سوال میشه، 800 سوال میشه و ما درست تیار میکنن، اما یک روز پرزیدنت میشینه همه سوال رو جواب میده. وقتی که فهمید که در فلان ولایت، در فلان رایون فلان آدمی که وظیفه‌دار فلان فلان بازیو میکنه، پرزیدنت باید یگان اشاره نکنه، نشان نده. فقط در همون کروپسیایی که دگیر اطراف هسته همون کمیسیه نزد پرزیدنتی میگنش که خود پرزیدنت تاگی دست امر میکنه. همون میگه که همون آدم همه طرفه بعد داره نگاه کنه که چی گپ میگه، درسته که دروغه. اگر که تصدیق شد پرزیدنت در ماه دیگه میبره میگه که برادر گفتم درست است، ما فهمیدیم که همین غیر قانونیه، همون آدم از وظیفه تبدیل شد و فلان آدم مونده شد که گپش ما مثلا دادن. یعنی که حکومت برای مردم خدمت میکنه. البته مثلا بازی نارکوتیک ای باید در سرزمین تاجیکستان ما مثلا باشه، به خاطر که کادرهاشون باید عوض شود. ممکن که کسی که مثلا تهمت میکنه دیگه میکنه یک مقدار در یک کار باید سبوکی باشه، در یک جا باید سختی باید باشه. سبوکی به خاطر که ما خودمون در تاجیکستان نارکمان داریم، نارکمانا رو باید توبت کنیم. و چه ما همه نارکمانا رو بقطن در تما پارتی توری نمیگیره، هیچ عقلی اون نمیگیره. یعنی که ما باید یک کاری کنیم که اینا رو توبت دمونیم. مثلا اگر که شما بفهمیم اگر که مثلا دوزش نمیدونم 2 گرم باشه اوستوسته همون کم کده که همون ساعت شوه از همون بیماری برویه برومت از بیماری او را در اوچات موندن دکره که او درگید اوچاتی وای باید باشه. او را محکم کن دکر نیست، او را توبت کن دکره. هر دولت همیشه باید بکنه که مردم انسان یک شانسی برای زندگی پیدا کنه. یک جاش باید سبوکی باشه، یک جاش باید وزبینی باشه. مثلا در جایی که دیدیم که این نارکوریه را و دیگر را کلام میاد، او را باید بگوییم که اگر حکومت تو 25 سال محکم میشوی یا که حکم پران میتیم به خاطر از این زهری که تو میبری بسیار آدم میمیرن. ما نمیخوایم دولتی ما مثلا قاچاقچی همین نارکوتیک باشه، به خاطر نارکوتیک هیچ فایز برکت نداره، هیچ فایز برکت نداره. در این دوره ما باید کمی سخت‌تری کنیم. لیکن در آدمی که بیماره به مثلی که ما و شما دارو میگیم در مثلا دولت‌های خارجی در هست این گپ، آدمی که پسیخوانه کسل داره مثلا گیزله میشه شاو خوش نمیبره دارو میخوره که مثلا دارو خوش بره. ما باید یک کمی سبوکی باید بتیم در یک مقدار آدمای بیمارده باید بتیم، به خاطر که بیماره استفاده نبریم که او باید به ترس لرز. باید با اجازه دکتر بگویم که تو میتونی مثلا همین دارو همین دیازپام یا که فلان یا که بیمادون میتونی بخری در تو اجازه بده. تو این گپا باید ما شو به مطابق پارلمان باید نگاه. السلام علیکم و رحمت الله و برکاته. اکای حجی 2 سوال من دلیچکا اومد اشمو خوش دارم که جواب بده. یکم سوال همین بود که آیا بعد فتح ما تاجیکستان
мақсад ки спецприёмои Россия пуранд, турмои Россия пури тоҷиканд. Як шахсан ҳамин инсоне ки мана савол дод гуфт ки зиёдаи 200 нафар дар як турмаем. оё мо метавонем ки ариза бинависем ба ҳукумати Россия ки ҳамёра мақсад сабукдӯш кунад ё ки амнистия ё ки ягон чорашро бинад. дуюм савол ин буд ки оё одамо ки ай банк қарз гирифтагиянд яке фатҳ шид ҳамун қарзҳои амво бахшида мешаванд ё ки намешаванд. намисол бигем ози ай банку қарз гирифтагиянд ҳамун пул чӣ хеле мешава бахшида мешава ки бояд кор кунам барам битан барои амвора. хурсандам ай ҷавоб додам. бародарҷон, дар масъалае ки одамое ки дар турмои Россия однозначно мо бояд аз ҳукумате ки эваз мешава ба ҳукумате ки масалан времени мебиёяд дар тарафи Россия бояд хат рӯй кунем ки шаҳрвандои моро аз шумо хоҳиш дорем ҷавоб тиҳем тарафи ватан биёянд, масалан барбигарданд. бояд масалан ба методикаи дипломатӣ сафире ки нав мешава бояд пешниҳод кунад дар масъалаи Кремл гап занад ки аз шумо хоҳиш ҳамаи средстви изоляторое ки ҳастанд ҳамашон ҷавоб дитен роҳишон кунед тарафи Тоҷикистон агар ки ягон гапи боша, агар ки ҷинояти калон кардагӣ набошанд ва агар ки масалан паспортша гум карда ё ки ягон гапи дигар ё ки ягон кори майдай аз инҷа мо метавонем илтимос кунем хоҳиш кунем давлати Россияро ки шумо масалан давлати моро давлате ки нав қадам мемона ҳукумати нав дастгирӣ кунем ки ҳамин одамо озод шаванд. ин чизоро ма умед дорам ва орзу ҳавас дорам ки худи ҳамин сафоратҳо метавонанд ҳал кунанд. ин қадар гапи вазбин нест, ба хотире ки нав ҳокимият эваз мешава урусо кӯшиш мекунанд ки зуд ёрдам кунанд ва масалан дар ҷаҳон нишон диҳанд доираи ихлосшону ва муҳаббати ҳокимияти навда. ҳеҷ роҳ дигар надоранд, масалан ёрдам мекунанд. дар масъалаи одамое ки аз банк қарз гирифтагиянд, банк то банк фарқият дорад. банки ҳастае ки ҳукуматиай, масалан аз ҳукумат қарз гирифтагиай, ҳукумат пули мову шумоай, яъне ки мо бояд талаб кунем ки ака пули банкӣ ки ту аз ҳукумат гирифтагӣ хоҳиш дорем. масалан аз ҳукумати Тоҷикистон гуфтагӣ ки ман мерам шакар мебиёрам, мерава масалан $20 миллион шакар қати мегиреза мерава. пага ман мегӯям ки ака ма бахшидамуд ҳеҷ имконият надорам, ин пули мардумам, бояд шакарша бояд биёра, ма бояд талаб кунам. дуюмаш ҳастаи банкҳои частни, банкҳое ки масалан Ҳасан Садуллоев ташкил кардагия ё қарздор кардагия дигар кардагия, ҳамаи инҳоро бояд айсари нав ҳукумат нигоҳ кунад ки пули аз ки ба хотири мо наметавонем ки ҳокимияти навда ман медонам одамое медонам ки масалан то 5-6 миллион то 3 миллион доллара гирифтагиянд барои коршон да. Уно худо мегӯянд ки дар Тоҷикистон переворот шава, ино айҷошон қадам бардоранд ки шумо соз буфаҳмед да. як тин барои ҳаракати эваз кардани режим наметиҳанд, некем номардо масалан пула мехӯранд, пага ки режим эваз шава мегӯяд ки ака тамом моро бахшидагиян, ин пул аймон шудагия, меҳнат кардагӣ нестанд. ман наметавонам, виҷдонам намебардорад ки пули мардумам пага бигӯям ки бародар мебахшӣ, пула ҳамата метавонӣ бихани бигирӣ, ба хотире ки ҳамаи банкҳо ҳукуматӣ мешаванд, ҳама пули ҳукумат мешава. ма бояд масалан ҳисоб мекунам, агар ки президенти нав биёяд бояд пули пенсия бита, бояд мардума ҷои кор бита, бояд заводу фабрик бисоза. шумо тасаввур мекунед ки агар ки ман ин рӯз бигӯм ки ҳамаи пулои банкӣ бахшида мешава, ҳисоб кунед ки ин рӯз то $1 миллиард аз ҳамун авлодои Эмомалӣ Раҳмон мегирезанд мераванд. пага мегӯянд ки моро бахшиди кохи, пула гирифтем ки мо. хучон ба хучон оформ мекунанд ки кредита яка, қарзай. То есть иҷода ман ҳеҷ ин гапа гуфта наметавонам. ин гапа фақат парламент гуфта метавонад, ира фақат депутатҳо гуфта метавонад, ира президенти нав гуфта метавонад. ман ба ҷои уно гуфта наметавонам ва ира ба гардан ба душум гирифта наметавонам. ман гумон мекунам ки ҳар як тангае ки дар ҳукумат. бобои аҷи салому алайкум. саволи ман дар бораи тиҷорат аст. ҳамин молҳое ки аз Хитой вориди Тоҷикистон мешавад, ҳамааш бовар кунед пасттарин мол ва заҳрноктарин мол аст. ин аку бо замино мо нагирифтан бо меваҳои заҳрноктар ворид мешавад. ҳамин таҳти ягон назорат гирифта мешавад. бобои ҳоҷӣ, дӯстои азиз, мо бояд талаб кунем ки моле ки аз тарафи чин мебиёяд ба мутобиқи проверка ки ҳамин бори чиай. дуюмаш мо кӯтаҳтарин вақт ҳамин 3 сол дар Тоҷикистон бояд ҳамин маҳсулоте ки аз чин мебиёяд, киртову буруку материал ҳамин метавонем ки дар Тоҷикистон бидӯзем, худмон бупӯшем ки мардум ҳам ҷои кор пайдо кунад, ҳамамон пул тарафи берун хориҷ наравад. сеюмаш мо бояд контрол кунем ҳамаи мевагиро. албатта аз давлати чин ки омад уҷуда бояд лаборатория боша ки ҳамун севаи
چیزی که باشه باید برام در مثلا بسنجن بینن که یعنی مطابق لابراتوری صفتناک هست یا که نیست که ما قبول کنیم بسنجیم که سیبای تاجیکستان به مزه یا که سیبای چین. ما باید خمون سیب چین در مدت یعنی 3 سال باید کوشش کنیم که از محصولات تر در تاجیکستان خمون تامین کنیم. در آنچنان خودی کارتشکار ما خودم نشرمم گفتن که نخود که ما کارتشکار بریم خودی پاکستان بخریم وقتی که همین کارتشکار ما میتونیم که در تاجیکستان خمون بشنیم یک قیمت زمینمون خالیه. هیچ عقل نمیگه لیکن باید همین کار را تشکیل کنیم برادر باید بکنیم البته باید با یک سختی قطعی چیز را باید بگیریم که دلار مرز باید سم اپیدنسانس باید باشه که بسنجیم چیز را ماتریال و مولو را باید ما و شما در تاجیکستان تشکیل کنیم برای ما فقط از چین باید چی بخریم من تکنولوژی که مثلا در تاجیکستان کار فرمانده میشه در اون جمله میتونیم که توربینای گسی را بخریم تا 80 مگاوات برق اونا میتونن که مثلا برق بتیند برای گسای مایده استفاده بردن از چین بسیار خوبه و تکنولوژی که در تاجیکستان مثلا چیزایی که شستن طلا مثلا سنگا را بریدن همه یعنی چیزا این تکنولوژی را میتونیم که از چین بخریم زیرا که هم ارزانه هم ریمون کداش میتونه هم میتونیم که از اونا کار یاد بگیریم در این مثلا این چیزا را باید بگیریم از اون لیکن گپ در مسئله محصولات و خوردن و دیگر را باید اینجا سخت کنترل کنیم که من میدونم که در این زمان آمادگی یکی از همه جنگایی که وزبینترین نابود میکنه مثلا نسل جنگای خیمیایی است باکتریولوژی است میتونه که در مطابق یک وقت حاضر امو چیز اوقاتی را بیاره 3 ماه پس میتونه که نیست مردم بمره تا تو نمیفهمه که از کدام کسان مدرفت همین نمود گپام است ما و شما باید این چیزا را باید بینیم بفهمیم که تاثیر یک باکتریا 3 ماه پس عروج میکنند ما و شما باید این کنترل را باید سخت کنیم برداریم برادرای عزیز گرامی چطوری که من هر روز صحبت میکنم با شما وقت از شما خواهش دارم که برادرای شما بیاین دستگیری ما شوین که حکومت نو باید تاجیکستان برای مردم خلق تاجیکستان باشه و این روز مثلا تنقیسی در همه چی داریم ما نیست چیزی که در جا نباشه تنقیسی در مسئله کیوی کشلیوک هم داریم که یک 2-3 سم تنگه پرتیم در مسئله واخوردن و گپ زدن دیگر در مسئله سرجمی مردم تشویقات بردن هم تنقیسی داریم میخوایم که هر یک تا ما و شما دعوت کنیم مردم هر یک تا ما و شما طلب کنیم و ما و شما مثلا تنقیسی از خودی روز کردن و گپ زدن انفرماسیا در مابین زنها و در مابین داخل تاجیکستان داریم که هر کسی که میتونین ثبت کنین گپای ما را به مثل دیسک و در پیش خانه همسایتون بتین که دیگه آدم گوش کنن بفهمن مقصد ما جنگ نیست مقصد ما آزادی مردم خلق تاجیکستان است که امروز ما حاکمیت وطن خودمون باید بتونیم نگاه کردن مقصد ما چی است امروز مقصد ما یگانه است که مردم خلق تاجیکستان یک دست شود و حکومت تاجیکستان کار کنه برای مردم خلق تاجیکستان حکومت برای مردم کار کنه و مردم باید خدمت به حکومت کنه که بدونه که همدیگر به همدیگر پیوسته هستند و پرزیدنت می آمدگی برای مردم کار کنه نه اینکه با مقصد فایده خودش سمالیات دیگر خودش بگیرن ما از شما خواهش دارم در پیش مادرایی که من امروز برآمد فقط به شخصی مادرها کردم خواهش دارم که در حق من دعا کنید من هم یک پرشکسته هستم من مثلا مادر ندارم و در این دنیا مثلا در این امتحانهای کلان گرفتار هستم امید دارم که شما میفهمید مرا که من محتاج دعای شما هستم همین آدمایی که در گرد اطراف ما هستن اینا هم محتاج دعای شما هستن ما امید دارم که مادرای سرزمین تاجیکستان این روز وقتی که نماز میخونن یا که رو به قبله میکنن یا که در یگان تنهایی میشنن به خودشون سوال میتین گپای ما حق است و اگر حق است چی کردید برای وطن خودت که از این ظلم و ظالمی خلاص شی و او زنایی که مثلا در این راههای بد رفتن اول چشم بجکن بفهمن که این خطای مردم تاجیکستان این چیزی بود که از سببی که اونا تو تشکیل کردن که سعی رای تر نگرفتن این روز امکانیت است که دیگه دخترها در این راههای بد نروند هر کس میخواد خوشبختی خرسندیش در دایره خانه خودش که شوهرش تعریفش کنه گپی خوبش بگوه در آموزن کودکاش در پیش خنده و خرسندی کنن هر مردی میخواد که در این دنیا به یک خنده و خرسندی زندگیش پیش بره ما ارزنده هستیم برای زندگی خوب ما و شما برای کنیزی تولد شدگی نیستیم ما از شما فقط خواهش دارم که شما مثلا دعا کنید در حق ما
و دعا کنید در فرزندای خودتان که اونا استوار باشن، با یورک باشن، نوترس باشن. من سرما در مسئله مردم خطلون خواهم کردم که شما هم در پیش بدارین در وقتی که میدان در میدارن او آدمایی که داخل میشن اونو تکیه میکنن به همه مردم خلق تاجیکستان. و وقتی که خدای نخواسته وقتی که شما دیدین که گیر کردین یک گروه مردای جوانای تاجیک، جوانای مردم خلق تاجیکستان، بدونین که اون مردم جانشون برای شما تسلیم کردن. شما یراق تیر نزنین طرف اونا و دیگه‌مش دستگیری کنین اونا را. بگوین که برادرها شما امروز جانتون بس گرفتین در مشتون حرکت کردین برای آزادی، باور کردگی هستین که شما میبرین. البته ما هم با شما هستیم. شما دستگیری کنین اونا را. اونا محتاج میشن در او حالتی که نفس میبیه، وقتی که در همه جا گدر میزنن و تیرا را تن میگیرن، اونا در این وقت امید به شما میکنن که شما دست درازی میکنید. اونا امید میکنن که شما با اونا دستی برادری میکشین. هر من شهروندای تاجیکستان ما خواهش دارم امروز که شما بدونین که هر روز و هر ساعتی که چیزی که ما در شما وعده کردم که ما همه زوری ما در مسئله ماه سپتامبر میپرتم، زیرا که ما شب و روز فکر کردم که چقدر وقتی کوتاه در کاری که مردم سرجم کردن. اگر که نتونستیم سرجم کردن، یعنی که در او حالت البته تقدیر نصیب ما است که مثلا همین گروهایی که در ما باور میکنن شکست میخورن به سببی که شما از دور تماشا میکنین، فقط تماشابین میشین. نو وقتی که شکست میخورن از یادتون نبرین که پس از او همون گپای ما میبیاید. وقتی که شما با گپی خوب، با گپی دعوت، با گپی که مثلا وطن شما تولد کرد، مثلا در این وطن مثلا مادرها شما را کلان کردن، دعوت ما را که نشنویدین، وقت ساعت میبیاید که امام علی رحمان با مشت و بلغت با شتقتی در زندانا عذاب میکشین، میشینین، خونهاتون میگیرن، دراتون میگیرن. بعد گپی ما در پیشتون میبیاید که یک وقت همی حاج عمر ما را گفته بود در مسئله که آزاد شیم از این غم اندو آن بلا. حاضر وقت ساعت نزدیک آمده است. حاضر او دوستای ما تیاری دیدستیم، نفساشون چقدر کشیده. این روزا هر ساعت و هر وقت نگاه کردن کدام وقت ما باید حرکت کنیم. برادران اذیتتون نبرین که اونا برای ما و شما حرکت میکنن. اونا جانشون در کف دست میگیرن که کودک و زن کودک شما و گرد اطراف و یار و دوستا آزاد زندگی کنن. نیست بود امام علی رحمان، نیست بود امام علی رحمان، نیست بود ای اولاد پلید، نیست بود ای شیطان لعینی که مردم خلق تاجیکستان به ای عذابا گرفتار کرد. برادرای دوستی عزیزی ما دست دراز میکنم، ما خواهش میکنم که او برادرایی که در ما باور کردگی هستن میانتون استوار بندین، ناامید نباشین. ما قطعی شما هستم. اگر که شما را فروختن، ما البته مردم میپرتم به پیش شما میرسم. اگر که در تقدیر نصیب ما کشیدگی باشه که شما در میدان باید جانتون را تسلیم کنین، بدونین که وقت و ساعتش میبیام، ما هم در اون میدان داخل میشم، ما هم جان ما در پیشتون تسلیم میکنم. زیرا که ما شما را دعوت کردستم، ما شما را روز شب با مطابق با ارزو و هواس دعوت کردستم که بیاین با ما باشین. و امید دارم که دو جان عطاالله و دیگر آدما ما را میفهمن و ممکن که اونا هم داخل شون در همین نفس زندگیشون در میدان آخران جنگی در بین نیکی و بدی با مطابق شیطان و رحمان. ما شما را دعوت کردیم. ناامید نباشین. وقتی که شما میخیزین بدونین که همیشه حاج عمر با شما هست. و وقتی که شما میبینین که شما را بسیار آدما سودا میکنن به مثلی که ما را سودا کردن، بدونین که ما هم در میدان داخل کشیدم، کوشش میکنیم که در همون زمینی که در جایی که شما تسلیم شدین جاناتون دادین، در همون جا ما مکان پیدا میشم که در همون جا ما هم با شما باشیم. در اون دنیا ما و شما باید سرمون بلند کنیم در پیش پروردگار، بگوییم که خداوند ما کوشش کردیم چیزی که داشتیم جانای شیری ما در این میدان تسلیم کردیم. برادرای عزیز گرامی، من شما را همتون دوست میدارم. من میدونم که شما فقط ندیده مرا، سخنای مرا شنیده در میدان داخل شدید و بدونین که من وقتی شما را ندیده در میدانی که میبیام جان ما در آنجا تسلیم میکنم به شما، به خاطر که محبت از همه بلند است. دین ای خودش محبت است، دین ای خودش مهر است، دین ای خودش رحم است. شما از طیف رحمتون در میدان داخل میشین. رحمتی کمان برادران، آباد باشین و خوشبخت باشین برادران.